آهنگ بود خوندم خلاص شده. چرا سراج؟ چی دلیل است که بسیار گله داری؟ بسیار ناراض هستی امروز؟ من نگفتم که ناراضم. همین که امروز آهنگ آخر نمیخوانی بسیار جدی هم هستی. خب بخاطر که نمیخوام وقتی یاد شدم دیگه خوندن دیگه چی فایده که بخونم. همین علاقه‌مندم میگم میفهمن که شاید همین اندازه استعداد دارم، همون صدایی که دارم، آواز دارم. دیگه اگه هر چند بخونم بازم همون بره. علاقه‌مند هیچ مشکلی نیست. مگر کسایی که امروز تا امروز برات رأی دادن واقعا سرت حق دارن یک آهنگ؟ نه دیگه نشه. سراج، کسایی که تا امروز برات رأی ارسال کردن آیا ما قدر حق ندارن؟ خب دست اینا رو میبوسم، مشکل ندارم. اینا مرحله رسیدن دستشون ابو بوسی. یک آهنگ میتونه که تمامشون خوشحال بسازه. ما همه بس آهنگ آخر میخوانم. یک آهنگ ترکی و ایرانی میخوانم. دیگه بدون موسیقی با پیانو میخوانم. بیننده‌های عزیز، برنامه امشب به پایان رسیده. دوستان عزیز، تا که فردا شب باز هم با مرحله 4 بهترین مهمان خانه های شما هموطنان عزیز هستیم. شما را به خداوند بزرگ و مهربان می سپاریم. خداوند یار و مددگارتان. Boş söyle bir tanem. Bırakma terk etme beni. Boş söyle bir tanem. Bırakma terk etme beni. Atma beni ölümlere, atma beni zulümlere, götür beni gittiğin yere. Atma beni ölümlere, atma beni zulümlere, götür beni gittiğin yere. Sensiz ben nefes alamam buralarda, hiç duramam, tek başıma yalnız kalamam. Ay, senin kokun özlerin, hep yolların gözleri, götür beni gittiğim yere. Aşkım amun nemide, aksat o baz bebinem. Aşkım amun nemide, aksat o baz bebinem. برگرد تو ای همه کسم، برگرد تو ای هم نفسم، نیستی و من دل و بسم. برگرد تو ای همه کسم، برگرد تو ای هم نفسم، نیستی و من دل و بسم. بی تو نمیشه زنده بود، عشق تو قلبم رو بود. ای هستی و ای تو رو بود، با تو جهنمم به خدا رو قلب من نوشت. تویی کتاب سر نوشت. بی تو نمیشه زنده بود، عشق تو قلبمو